السلام عليكم خاوتي and welcome back to another video in my channel رايدن دي زاد. ان شاء الله تكونوا بخير ولاباس. اليوم جيناكم الحلقة الثانية من السلسلة خاوتي تاعنا اللي رانا دايرينها في اليوتيوب على FiveM. خاوتي الحلقة الثانية خاوتي حلقة قوه، ننصحك تتبع من الاول للاخر parce que السلسلة هذه راح تكون سلسلة قوة خويا. ما تنساش معك غير like، اشتراك، خلينا رايك في ال commentaire. Bon خاوتي، الحلقة اللي فاتت قالوا لي ناس بزاف بلي الصوت راه طالع، رانا عدلنا لكم الصوت خاوتي. نخلي لكم serveur DZ Town كالعادة خاوتي، serveur شباب بزاف وراهو جديد خاوتي، تما السكريبت اكل فيه جديد خاوتي. قولوا له جينا من طرف رايدن يتهلا فيكم. هيا نخليكم معنا. ارفد يدك، ارفد يدك، ارفد يدك. شكون انت؟ ارفد يدك، ارفد يدك. شكون؟ ارفد يدك، ارفد يدك، ارفد يدك. شكون انتوما؟ شكون؟ ولاد هيا تهلاو. هذا شكون نتوما؟ ارفد شكون يدك. نتوما؟ احبس. شكون؟ ارفع. ارفع يدك، ارفع يدك، ارفع يدك. قدم لي، قدم لي، قدم لي، قدم لي يا عشرة. شكون؟ ارفد، ارفد يدك. حطوا، حطوا، حطوا. نحي لي من عيني، نحي، نحي لي. باص. من عيني. باص، اطلع، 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 اطلع البوص، اعطيك الرجل. تفهم واش درت؟ شنو درت؟ تفهم درك، درك نقول لك شنو ما بالك. تعرفني انا شنو؟ ها؟ تعرفني انا شنو؟ تعرف ايش راه يستنى فيها يا صاحبي؟ واش راهم يستناو فيها؟ هيك انا قريب، انا مسافة قريب. صاي دوك ناحية لك يعني، انا هبط لك الطاقة، دوك نهبط لك الطاقة. يا والله ما اصبر راك تشوف يا ما تعرفني انا شكون بلي. اصبر، اصبر، دوك شوف تطلع لي في بالك ويطلع لك حوايج جدد وتكسبهم. انا هذاك. درك تشوف دابا علاش نية في البال. احنا وصلنا جماعة. غير هنا، غير هنا، حطها غير هنا. هنا. برك هنا يا ريت. هيا هزوهم برك، حطوهم داخل. هيا تبعوني، تبعوني. لو داخل برك البوص البلاصة هذيك اللي قلت لي عليها. Oui, oui. انا ثم بوصة. ولا تنزل. وما درك نحي له، شوف نحي، هاني شوف، هاني شوف. هذا خليهم يشوفوا بالتصوير. يحيى يا نحيهم الكلباشات، نحيلو، نحيلو. اي. ونحيلهم الكراطم. نحيلهم الكراطن، نحيلهم كلباشات. وين رانا؟ وراك اصبر، ريع ريع. ما تحركش. ما تحركش، تحرك تموت. ما تحركش، تحرك تموت كاع. روح، روح مع اصحابك، روح مع اصحابك، روح مع اصحابك، روح مع اصحابك. في النص، في النص، روحوا في النص كامل، روحوا في ثلاثة. روحوا في النص. كامل في ثلاثة. والله اقعد، حاوطوا عليهم، حاوطوا عليهم، حاوطوا عليهم. بالك زبوجي بغيت. بالك تبوجي. حاوطوا عليهم، حاوطوا عليهم. هادي البوص يهضر، اسكت. Les agences على بالك علاش من هنا، وعلى بالك علاش هناك من هنا. ينهضر معاك. هو يهضر معاك. يهضر معاك انت وياه، هيا. نهضر معاك. ماشي هذاك. بالك ولا ما بالكش؟ مانيش عارف. حتى زيدي ارفع يدك. هناك هنا ولا ما عملتش؟ مانيش عارف. انتوما لا قتلتو خو رايدن. مانيش انا اللي قتلته. لا قتلتو خو رايدن، لا قتلتو فيه. ليش انا اللي قتلته؟ مش كنت انا قتلته. شو الحقد اللي راهو فيه موجود؟ Bon، خليني نتيري عليه يا البنات. لا لا. اصبر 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 اصبر. خليني نقتل. لا، بالعقل، من بعد هذاك ما شاف فيه غير الخير. مانيش انا اللي قتلته، اللي قتلته صعيب في الحقل. تحكيوش ما تحكيوش. نجحنا. كيفاش؟ ما تحكيش. شكون اللي قتله؟ شكون؟ اهضر، شكون؟ هذا. شكون صعيب قتله؟ الحقل صعيب. شكون هذا؟ شكون؟ ما نقدرش نقول. انا ما ندورش. ما نقدرش نقول. بص. زراج كيف اسمه تمام. خليه يشوف يهضر. تيري عليهم، تيري عليهم. تيري تيري تيري. تيري تشوف على واحد. تيري عليهم. تيري. دابا الاول هذا اللي على droite ما تهدرش. اهضر ولا؟ تهدر ولا يصعب كيف. نقول لكم صح تقولي. صاي صاي خاتيب، صاي صاي صاي، زايد زايد. نقول لكم صح تقولي. اهضر اهضر، دوك نطلقوك خويا، اهضر. اشرف ما يسالك كيف ما يعرف. ما تهدرش. خويا سعيد. كيفاه؟ اشرف، اسمه اشرف، هذا يسكن. هذا اي هذا ما تهدرش. ها؟ عنده فيلا. ها؟ وبيو اسمه سعيد، عنده حانوت. ها؟ زيد زيد زيد، اهضر اهضر اهضر، ما تسكت ليش؟ اهضر اهضر، يصرى لك كيف خاوتي. هذا وش عندي des ما informations. نهضر ما نهضر، اسمع فيه. Boss، وري له حنا واش نسواه، وري له. نعطيوه نعطيوه. روح boss، والله ماني مسامح. لا، روح. راني قلت لك انت قلت إيه لي Boss. قول لي وما نقول لي ونطلقك. عطيه. اصبر دقيقة، نعيطولو الهاكر نهضر معاه. ما يريقل ال boss، وهذوك الجوتات ال boss اللي راهم في الدا خليهم برك لتحت. Allô oui، ال hacker، ماشي ال hacker، bien، الحمد لله يا ربي. اسمع، هادوك اللي راك بعت لي ليهم البارح مش هما خاطين باش يقتلوا خو رايدن؟ واه، مش هما، هما مبعوثين برك، فاهم؟ اي هي هي، ايا OK، ايا OK، c'est bon، صح. اسمع. السلام عليكم. عليكم أهلا السلام. Boss. اجو. والله غير اسمح لي، هذا وين نط مرقاد، والله غير اسمح لي boss. معليش، ستف معاهم برك. OK، اسمح لي. ها boss. سمعوا اللي اجو، غادي نبعثكم في مهمة باش تشريو لي car dealer. اها. صح، رايدن ويونس وهيثم وموع. اها. تبعوا لي برك هادوك اللي غادي تشري لهم باش تشوفوا الراس الكبير، OK؟ OK، فكرة شابة ال boss. هيا les agents، تقدروا تركبوا في ال véhicule. يا على ربي. صح. اجمع هاي، اطلع اطلع يونس، دري على ال car dealer ها. Oui. اسمع يا اخي، شفت كبات الدراهم هذيك؟ Oui، جبت. قولها. هاي من l'arrière. هيك. هذه شوية مش normal. او ما شكيت. او انا وصلنا. استنى مع بالك شوية. يعني اصبر، شنو قاري من هنا هنا دورة. شوية سام في. قاري هنايا. إيه. اسمع، جبت الكبات الدراهم، اسمع، كل معاهم sérieux يا خالتي. ساهل، حتى وين نتفاهم مع السومه ما نجيب لك. Oui. يا راه جبدوا نتفاهم الساحات. انا مع رايدر، نتفاهم انا معاهم مع سوما. او يونس عنده، انا دوك نتفاهم معاهم، انا دوك نتفاهم. اي OK، بسم الله يا رب. فراس بخرج معاهم قدوا رايح راك مع بالكم اونكا ولا خليتك نهضر معاهم. ايه بالله الاكل. السلام عليكم. وعليكم السلام. صباحك بارك. حبيبي، مريقلة؟ والله الحمد لله حبيبي. صحتك لاباس؟ صباح بخير. انتم يا اخي يعني شفناكم بلي دايرين car dealer من هنا. ايه. شحال طالب فيه حبيبي؟ 10 ملاير. 10 ملاير. Bon لازم تساعدنا فيه شوية حبيبي، 10 ملاير. بصح على حبيبي حساب ما تاع شوف. الكرا وحساب البيا الدولة. بالحمراء هذه الدور دور وما تلقاش كيفها. 10 ملاير يا اخي. روح اسيدي 9 تعاونك. هاد ساعة معليش حبيبي، كاش مشكل. يونس. Oui. الدراهم. صح. نجيب لنا دوك، يجيب لك الدراهم. فلوس شحال الدراهم؟ نعم ربي يبارك. عطي دراهمك حبيبي، حطهم من فوق الطابلة يونس. يونس. اصبر نحطهم له ليك. عطهم معايا حاجة. طيب حبيبي، اموراتك مفرية، وقت نلقاهم في ال bureau normalement. صح. طيب حبيبي، اموراتك مريقلة. يا هز يديك، هز يديك. كيف انا؟ اصبر اصبر، يدي لا زيد يدي، اصبر اصبر، واش كاين يا اسكت ما تحوسش تفهم. واش كاين يا اخي انسان؟ يعني زيد يدي يعني. امشي امشي اني نهضر معاك. فين نمشي؟ يعني امشي نمشي. قدامي. شرا صار يا اخي؟ يا شكون انت؟ صريحة نخطفوك، هذه حاجة باينة. كيف تخطفني يا اخوي؟ واش من حق عندك ما تخطفني يا اخي؟ امشي ما تحاولش تفهم. يستر. انا ما عندكش الحق تهضر طول. ما عنديش حق نهضر يا اخو، ما عندكش حتى الحق اصلا تهزني هكا. وين نروح؟ وين اطلع. نروح؟ وين؟ يا اطلع في الاودي هذه ماكش تشوف. وين ماما يا اخو؟ كيف تجي تخطفوني هكا وتهزوني يا حبيبي؟ اسكت حتى نوصلو تعرف. ما اعرف يا صاحبي، تجي تهزني اسكت. هكا. طيب يا اخو، شكون نتوما لابسين les masques؟ لا، حتى الماسك نشوفك انت شكون يا شو هذا؟ نحي الماسك حبتو لي صاحبي انت. اسكتوا اسكتوا، دور قدامك. اصبر صاحبي، كنت نتبع الهضرة اللي تهضر فيها يا اخي، تعرفنيش مليح يا اخي. شوف دوكا راك مخطوف، اسكتوا خلاص ما تكسرليش راسي. ما ريقل هذه. كي راح تندم يا راجل؟ يا اخو وراك مدينة. هادي اسكت علينا، كي توصل كي نلحقوك تشوف وين حنديوك. شي بلاصة يا اخو، والله غير ندمك على. ما تحوسش تفهم، اسكت. ريقل. ها يهبط. هاني من المدينة. السلام عليكم. عليكم السلام ورحمة الله. فهمني. باس. لا باس، علاش معناتك جايبيني هنا؟ انت هو رايدن؟ انا هو رايدن، إيه.